گناہ نہ کنگ اللہ عبادت پہ بری، اے خبر ہم یاد کنے۔ نیکین انجام دیگ ہم عبادت و چہ بدین دور دارگ وترا ہم عبادت۔ حکم انت اللہ۔ ولا تقربوا الفواحش ولا تقربوا الزنا ولا تأكلوا مما لم يذكر اسم الله لا تأكلوا الربا۔ آ ہم نہ کنگی کار کہ نہ کنیش، آ عبادتی، کنگی کاراں کہ کنے، ای ہم عبادت۔ کسے کہ ہمے چاگرد ءِ تہا رست و مزن بو، عرش عظیم ءِ ساہگ ءِ حقدارانی تہا یکے ہمشے، اے وانچے نہ کہ اشاں کٹتا، اے چیزا را پہ وتا و رونت قیامت ءِ روچ۔ اے بوتنت دو۔ سیومی جماعت، ورجل قلبه معلق بالمساجد، یکے کہ آئی دل مسیت ءَ لونجان ایں، دل ایر ایں ہمودا، دل مسیت ءَ ایر ایں۔ واہ۔ پوریں دلگوش و توجہی گوں مسیت ءَ ایں۔ اے نماز پرا نماز در کے ڈنا، وتی کارا کن، وتی پسا، وتی مچ و ڈگارا، وتی دکان و تجارتا، وتی کار روزگار، وتی دفتر، وتی مردمانی ہما ہرچ نسبتے و حاجتے و تعلقے کہ ہستے درینان کنت۔ بلے ہنچو کہ عصر اذان بوت، پدا رو مسیت۔ مسیت آباد کنت پہ نماز، پہ تلاوت، پہ اے چیزا مسیت آباد نہ بن کہ قیمتی فرش چیر گہتگ انت و قیمتی چراغ روشن کرتگ انت۔ اے سر تنا سر شیشگ انت۔ اگر نماز نی، دین محنت و عمل نی، قرآن کریم درس و تعلیم نی، ہچی نی۔ سبحان اللہ۔ اللہ۔ رجل قلبه معلق فی المساجد۔ یعنی ہنچو مسجد عادی کہ گوشے دل ہمودا ایر ایں۔ شت تیز تیزا، پدا آہستہ آہستہ۔ تیز تیزا مانا ہما پیم کہ انسان کل جسم و جان ہمراہ بیت و بارتی۔ ہما پیم او انسان قدم پہ مزن شوق و محبت۔